سوچ، خیالات تک من رشتہ قائم کت کناں یا کہ نہ۔ دومی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بے، اللہ شمارا صحت اور عافیہ بداں۔ مرچی انشاءاللہ ما یک ٹاپک، موضوع سلیکٹ کتا، خاص طور پر ہیومن ریلیشنانی بارہ، انسان تعلقاتانی بارہ۔ پورے دنیا ءِ آبادی 7 ارب ءَ چہ زیادہ دنیا ءِ آبادی ایں۔ یہ 7 ارب آبادی انت توکا ترا شش قسم سوچ اور خیالات مردم ترا رسیت ایں۔ اے سوچ خیالاتانی زانگ مئے واسطہ اے واسطہ ضروری ایں کہ باندائیں وقت اگر جاگہ ما رشتہ دلمانگا یا کہ جاگہ ما وتی سانگے کناں، سانگے رشتہ ساری مارا دیمے مردم، دیمے فیملی سوچ خیالاتانی بارہ معلوم بی کہ آوانی سوچ اور خیالات چی آں۔ منی سوچ خیالاتاں گوں میچ کنن نہ کنن، یا کہ جو استے منی سوچ خیالات، آوانی سوچ خیالات مارا تک لانگ ٹرم یا کہ مزنیں مدتے تک مئے رشتہ قائم کت کنن یا کہ نہ۔ دومی ایشیں اگر تو جاگہ بزنس کاروبار یا دلمانگ یک براتے گوما شریدار بوگا یا کہ شریک کنے کاروبارا، تو پدا بھی ترا دیمے مردم بارے زانگ لوٹی کہ آئی سوچ اور خیالات چی آں۔ آئی سوچ خیالات جو استے مارا لانگ تک مزنیں مدتے تک مئے بزنس کاروبار چلائینت کنن یا کہ نہ۔ سیمی ایشیں اگر تو جاگہ کاریا ء روزگاریا ء تئی ہمکارے تئی کرا بیتیں، تو روٹے یک سنگتے انچیں بداریں کہ منی گوما جو استے ما آئی کرا وتی رازاں شیئر کت بکنی، آ وتی رازاں منی کرا شیئر کت بکن تاکہ ما یکے دومی سہارا بباں۔ نو ایشی واسطہ بھی ترا جو استے دیم مردم سوچ اور خیالات زانگ لوٹاں کہ آئی سوچ اور خیالات چی آں، تاکہ ما آئی سوچ خیالاتاں بزانی اور وتی ہرچی شیئرنگے بیتیں، ہرچی کہ رازے بی، چیزے بیتیں، شیئرنگے بیتیں، تو ما آئی گوما شیئر کنی، آ وتیاں شیئر کن، ما تاکہ لانگ جو استے مدت تک دوستی مئے قائم ببیتیں۔ اے سوچن توکا اولی سوچ گوشن جیت جیت۔ جیت جیت طبقہ فکر مردم ہر وقتا وتی کامیابی اور دیم مردم کامیابی بارے سوچیتیں۔ دومی قسم مردم گوشن جیت ہار۔ جیت ہار والا مردم ہمائیں کہ من کامیاب ببیں، دیم مردم ناکام ببیتیں۔ بلکہ شاید آئی توکا اضافی سوچ اشیں کہ تاکہ دیم مردم ناکام نہ، منا کامیابی نہ رسیتیں۔ سیمی قسم مردم گوشن ہار جیت۔ ہار جیت والا ہمائیں کہ من جو استیں قربان کنی وترا، منی ہرچی بی من تئی سرا جو استیں قربانی کنی، بل تو کامیاب ببو۔ یعنی وتی جند نقصان نہ چاری، دیم مردم کامیابی گیشتر سوچیتیں۔ چارمی قسم مردم گوشن ہار ہار۔ ہار ہار والا مردم ضد اور حسدی مردماں، آرا کہ وترا یک چیزی نقصان بیتیں، آ لوٹی دومیار بھی نقصان بیتیں۔ آئی اگر کاروبار بی بی، چاہے عزت معاملہ بی، ہر چیزی بیتیں، وتی سرا مسئلہ کہتیں، آ دعا کن دومی سرا بھی مسئلہ بیتیں۔ دعا نہ بلکہ شاید کوشش کن کہ دومی سرا بھی مسئلہ بیتیں۔ پنچمی قسم انسان گوشن جیت۔ آ صرف وتی کامیاب بارے سوچی، آرا گوں دومیا کار نے۔ آ دومی مردم نہ کہ آئی ضد اور حسد آئی واسطہ داری اور نہ ہی کہ دومی ناکامی بارے سوچی۔ آ صرف وتی ذات کامیابی، صرف منا کامیابی رسیتیں۔ ششمی قسم مردم جو استیں بہترین جو استیں سوچ خیال مردم آنا گوشن جیت جیت یا کہ نو ڈیل۔ جیت جیت معنی اشیں منی کامیابی دیم مردم کامیابی بیتیں، یا کہ نو ڈیل، یا کہ جو استیں مئے رشتہ استیں ما کنگ لوٹاں آ مہ بیتیں، یا کہ کاروبارے کنگ لوٹاں آ مہ بیتیں، یعنی جیت جیت یا کہ نو ڈیل۔ اولی جو استیں طبقہ فکر مردم جیت جیت۔ جیت جیت جو استیں یک تکنیکی نہیں، بلکہ انسان فکر اور سوچ پورے یک بلائیں فلسفہ ہے۔ اے انسان دل اور دماغ یک کیفیت ہے۔ جیت جیت والا مردم ہر وقتا کوشش کن کہ ہرچی منا رستا، ہرچی منا کامیاب بیگا، منی براتارا کامیاب بیتیں۔ جیت جیت والا مردم کرا اگر تعلیم استیں، آئی توکا علم استیں، آ ہمے کوشش کن کہ منی علم جو استیں دیما دومی کرا ٹرانسفر بیتیں تاکہ دومی برات ایشی چہ فائدہ چست بکن۔ جیت جیت والا، دو جیت والا مردم کہ وقت وقتا لوڑ باں یا کہ سنگت باں یا کہ کاروبار کناں یا کہ رشتہ کناں، یہ ہر وقتا یکی دومی بارہ سوچاں۔ چاہے کاروبار فیلڈی بیتیں، آ کوشش کن کہ منا فائدہ بوتا، منی براتارا فائدہ بیتیں۔ اگر رشتہ یہ کنگ لوٹاں تو رشتہ دوئیں جو استیں نظریہ چاراں کہ رشتہ بعد جو استیں منا فائدہ بیگائیں تو منی دیم مردارا فائدہ بیگائیں یا کہ نہ۔ جیت جیت والا مردم ہر وقتا یکی دومی گوما تاوان کوشش کن، نہ کہ مقابلہ ہے۔ زندگی بھر مقابلہ کوشش نہ کنا، کوشش کنا تاوان کنا تاکہ مئے تاوانا چہ آرا فائدہ بیتیں اور منا فائدہ بیتیں۔ جیت جیت والا مردم ہر وقتا یک کاروبار بزنس کنا، کاروبار بزنس نتائجہ بعد دوئیں وتی کامیابی ایکسپٹ کنا، دوئیں وتی کامیابی اور دیم مردم کامیابی قبول کنا۔ اے وڑیں مردمانی جو استیں رشتہ بہ بی، اے وڑیں مردمانی بزنس بہ بی، یا کہ اے وڑیں مردمانی جو استیں دوستی بی، اے لانگ تک مزنیں مدتیا تک، لانگ ٹرما تک چلت کن۔ وجہ ایشیں کہ دوئینانی توکا اے سوچ استیں کہ منا کامیابی رستا، منی براتارا کامیابی برسیتیں، اور منی کرا جو استیں اے چیز اتکا، منی برات کرا بھی ہمے چیز بروتیں۔ اولی جو استیں طبقہ فکر مردم جیت جیتیں۔ دومی جو استیں نظریہ اور سوچ خیالات مردمارا گوشن جیت ہار۔ جیت ہار یعنی منی کامیابی، دیم مردم ناکامی۔ بلکہ شاید آئی توکا اضافی سوچ اشیں جب تک دیم مردم ناکام نہ بی، من کامیاب بوت نہ کنی۔ جیت ہار طبقہ فکر مردم ہر وقتا وتی مقصد حاصل کنگ واسطہ وتی پوزیشن استعمال کناں، وتی طاقت استعمال کناں، وتی رتبہ استعمال کناں، وتی ملکیت استعمال کناں تاکہ دیم مردم ناکام بیتیں، من کامیاب بیتیں۔ اے سوچ جو استیں گونڈویا چہ ہرچی کہ ایوریج کہ ما کشاں، اکثر مئے معاشرہ ءِ توکا، ماحول ءِ توکا جو استیں مارا اے سوچ مئے توکا پیدا کنگ بیتیں گونڈویا چہ۔ گونڈویا بعد جو استیں ہرچی اسکول کہ ما رواں، اسکولاں جو استیں سوچ پیدا کنگ بیت، سیمی جو استیں ہرچی کہ سوسائٹی، برات سنگت و ما ایشانی گوما ملاں فاد کایاں، مئے توکا اے سوچ جو استیں ہر وقتا کریٹ کنگ بیت، پرچا کہ اوور آل جو استیں ما وتی ماحول، سوسائٹی ہرچی کہ ایوریج ءَ کشاں، اے سوچ مارا ہمودا چہ کریٹ کنگ بیتیں۔ وجہ اشیں کدی پت جو استیں وتی دو چک گونڈیں میڑینی، ایشاں مذاق سمجھی، مذاق سرا دو چک میڑینی۔ چکانی میڑینگا بعد ہما چک کہ کامیاب بیتیں یا کہ دومی براترا نقصان داں، چاہے جنگ ءِ فیلڈے بی، چاہے ہر چیز ءِ فیلڈے بیتیں، ہمے چک کہ کامیاب بی، تچان بی رو پت ءِ بگلا۔ پت اشرا دو بوسا گیتیں، شاباش دنتیں، ماشاءاللہ تو وتی براترا کٹت آتکگئے۔ آ چک کہ ہار وا، آئی ءَ را کہ ناکامی بیتیں، آ چک گریوان بی رو مات ءِ بگلا۔ آ چک کہ ناکام بوتا، آئی ءِ توکا ہمے سوچ جو استیں پیدا بیتیں، آئی ءِ توکا ہمے سوچ اور خیالات کایاں کہ منی جو استیں ناکامی منی برات ءِ وجہ ایں، پرچا کہ برات کامیاب بوتا۔ منی پتا منا اے واسطہ دوستی محبت نہ داتا، بگلا نہ کتا کہ منی برات جو استیں کامیاب بوتا، ما ہمے واسطہ جو استیں ناکام بوتگوں، منا پتا ہمے واسطہ عزت نہ داتا کہ ما مات ءِ کرا اتکگوں۔ آ چکا کہ کٹتا کامیاب بوتا، آئی ءَ را پت جو استیں دو بوساگی بگلائے کنتے، آئی توکا یک سوچے کیتیں کہ منی کامیابی وجہ منی برات ءِ ناکامی ایں۔ منی جب تک برات ناکام نہ بیتیں، من کامیاب بوت نہ کنی۔ حالانکہ اشاں ما مذاق سمجھاں، بلے اے مذاق نہ، اے جو استیں سوچے کریٹ کناں انسان ءِ ذہن ءِ توکا۔ دومی ایشیں چک جو استیں مات ءِ لافا چہ کہ پیدا بیتیں، چکا را اولی محبت جو استیں مات و پتاں چہ لوٹی، دومی محبت برات و گہاراں چہ لوٹی، سیمی محبت جو استیں ہرچی کہ معاشرہ ءِ سنگت سوسائٹی ہمیشاں چہ لوٹی۔ بلے یک المیہ ءِ مئے کرا ما ہما گونڈو ءَ را دوستی محبت دیاں کہ آ گونڈو توکا چیزے ہست۔ یعنی یک پوزیشنے ءَ، یک لیولے ءَ اتکا رستا، ما ہمائی جو استیں لیول ءِ پوزیشن ءِ حساب ءَ گونڈو ءَ را عزت دیں۔ آ گونڈو کہ جو استیں کمو ناقابل ایں یا کہ کمو جو استیں آئی توکا سوچ اور خیالات ءِ کمی ایں، ما آئی ءَ را گرا اگنور کناں ہرچ ٹیم ءَ۔ یہ اگنورنس جو استیں آئی توکا ہمے سوچ ءُ خیالات ءَ پیدا کن کہ منی برات ءِ کامیابی، منی برات ءِ جو استیں شری ءِ وجہ ءَ جو استیں منا جو استیں عزت دئیگا نہ، منا جو استیں ناکام، من جو استیں عزت اور شہرت مات پتانی یا کہ قوم ءِ کرا رسگا نہ۔ یک سروے بوتا جو استیں نارمل ڈسٹریبیوشن سروے اسکولی لیول ءَ بوتا۔ آ سروے توکا اکثر چارگ بوتا کہ ہرچی اسکول اور کالج ءِ کہ ہرچی جو استیں ادارہ استاں، آوانی توکا جو استیں محاذ ءِ جو استیں جنگ ءِ جو استیں تیاری کنگ بیگا اسٹوڈنٹانا۔ مطلب اودا تاوان ءِ، ہچ وڑیں تاوان کنگ ءِ جو استیں ماحول پیدا کنگ ءِ، جنگ ءِ ماحول پیدا کنگ ءِ۔ مثالے، اگر یک گونڈو یا اے گریڈ گتا تو آئی ءِ توکا اے سوچ کریٹ کنگ بی، سوچ بنائینگ بی کہ تئی سنگتا سی گتا تو ہمے واسطہ جو استیں اے گریڈ گتا۔ دومی گونڈو ءَ کہ سی گتا، آئی ءَ را بھی ہمے سوچ جو استیں دیگ بیتیں کہ تو اے واسطہ سی گریڈ گتا، تئی سنگتا اے گریڈ گتا۔ یا کہ مئے فیملی بیک گراؤنڈ ءَ ما شو در ونتا اسٹوڈنٹ بوتگاں۔ اگر یک چکرے یکے ناکام بوتا تو پتا گورا گوشتا پلانی ءَ بچار کامیاب بوتا، پلانی کامیاب ایں تو ناکام ئے۔ یا کہ آ چک کامیاب بوتا، آئی ءَ را جو استیں گوشتا پلانی ناکام ایں تو کامیاب ئے۔ یعنی پلانی پلانی کنگ ءِ وجہ ءَ چہ چک ءِ توکا یک سوچے جو استیں، یک ضدے، حسدے جو استیں توکا کیتیں کہ پلانی ءِ کامیابی ءَ چہ بعد ما ناکام بوتگوں، یا کہ پلانی ءِ ناکامی ءَ چہ بعد ما کامیاب بوتگوں۔ اگر ما اشرا اے وڑ بگوشاں، تئی برات، تئی سنگتا گیشتر محنت کتا کامیاب ایں، تو اے بہترین چیزے بی، بلے مئے کرا اے چیز نے، پلانی ءِ ناما ما ایکسپوز کناں۔ پلان بچک پاس بوتا تو فیل ئے، پلانی ءَ اے گریڈ گتا تو سی گریڈ گتا۔ نو اے وڑیں سوچ اکثر جو استیں مردمان توکا جیت ہار ءِ جو استیں خیالات اور سوچ ءَ چاری کریٹ کنتے۔ دومی ایشی کہ باز مردماں زندگی ءَ را جو استیں گیمے سمجھتا، زندگی یک لیبے۔ لیبے زندگی واسطہ کہ جب تک تو کامیاب نہ، تو جب تک کامیاب ئے، دیم مردم ناکامی ضروری ایں۔ دیم مردم تک ناکام نہ بی تو کامیاب بوت نہ کنے۔ زندگی ءَ را یک لیبے کہ جو استیں گیمے سمجھتا، حالانکہ زندگی یک گیمے نہ، یک بلائیں اللہ نے یک نعمتے۔ دومی ایشی کہ مئے معاشرہ ءِ توکا کسان کسانیں اگر مسئلہ باں، زمینی معاملہ باں یا کہ کجام بھی یک معاملہ بیتیں، جیت ہار تفقہ ءِ فکر مردم سجن سر رو ایف I R درج کن۔ آ اے گپا نزان کہ ایف I R درج کنگا چہ بعد مسئلہ گیشتر بگڑاں بلے شر نہ باں، پرچا کہ آئی توکا اے سوچ استیں کہ جیت ہار بہ بیتیں، من کامیاب بہ بیں، دیم مردم ناکام بی رو ایف I R درج کن۔ ایف I R درج کنگا چہ بعد جو استیں تو وکیل دار ئے، عدالتاں تئی پیشی بیتیں۔ اے ایف I R درج کنگ، تئی وکیل دارگ، عدالت پیشی، تئی پیشی، آئی پیشی، اے شمئے درمیان ضد اور حسد پیدا کن۔ ضد و حسد یک انچیں اندازے کہ پیدا کن، انچیں ضد اور حسدے کہ آخری ءَ تو وتی ذہن ءِ توکا ہمے محسوس کنے کہ منی دیم ءِ مردم خدا نے واسطے جنگ بہ بی یا کہ کجام بھی ذریعہ آرا نقصان برسی، من کامیاب بہ بی۔ یعنی اے تئی سوچ اور خیالات توکا۔ اے وڑیں مردم اکثر ہما کہ ایریا ءِ توکا تئی جو استیں معززیں مستریں مردم استاں، اکثر ہما مردمانی کرا وتی کیس ءَ بر۔ پرچا کہ ما چارتا اکثر کہ معاشرہ ءِ توکا لیڈراں یا کہ ما سول جو استیں ادارہ استاں، لیڈر استاں، تو آوانی کرا کہ یک کیسے یا کہ مسئلہ برے، آ ہر وقت جیت جیت ءِ کوشش کن۔ جیت جیت ءِ معنی ایش انت کہ اے پریک ءَ را بھی فائدہ بیتیں اور آ پریک ءَ را بھی فائدہ بیتیں۔ دوئیں پریکانی فائدہ ءِ بارہ سوچی، مسئلہ ءَ حل کن۔ نہیں تو ورنہ عدالت اور جو استیں جج اور عدالت، وکیل زندگی بھر جیت جیت ءِ فیصلہ نہ کن، آ فیصلہ کن جیت ہارے گا۔ یکے کامیاب بی، دومی ناکام بی۔ تو چشیں عدالت تو ندیستا کہ گوشتی کہ دوئیناں جو استے کامیاب برسی۔ تو بہتر ہمیشی اوڑے مسئلہ ہر وقت وتی جندے فیملی بیک گراؤنڈ، مستریں علاقہ توکا لیڈر استاں، ہماؤنی کرا مسئلہ بریں، باقی جج اور وکیلانی کرا مسئلہ گیشتر پیچیدہ باں، بلے شتر بوت نہ کناں۔ سیمی جو استے ہرچی نظریہ اور سوچ خیالات مردم استاں، آواناں گوشاں ہار جیت۔ ہار جیت والا ہما مردماں، من جو استے ناکام بی، منا نقصان بی پرواہ نہیں، منی برات ءَ را کامیابی برسیتیں۔ اے خاص طور پر مئے ماحول ءِ توکا سک باز استے۔ مثال تر دیں، مئے ماحول ءِ توکا، سوسائٹی ءِ توکا اکثر کہ ڈنی ملک ءِ مردماں، آ زندگی ءِ توکا ہمے لیبا کنگا ایں، ہار جیت، منی نقصان، منی ناکامی، دیمے مردم کامیابی بیت، دیمے مردم چیزے برسی۔ مثال ما، مئے جندے ماحول ءِ توکا یک کسانیں یک قصہ بوتگا، ما ہمائی کوشش کنی کہ ویڈیو ذریعہ فارورڈ بکنی۔ مئے ماحول ءِ توکا، مئے بازار ءِ توکا یک جو استے مردے استے دبئی ءَ، 40 سال دبئی ءَ کارا آیا۔ 40 سال دبئی ءَ کارا، نہ آئی ءَ را وترا اکاؤنٹ استگا، نہ وتی جو استیں زمین گتگا، نہ وتی چکانی سرا خرچ کتگا، نہ وتی پرسنل فیملی ءِ ذات ءِ سرا خرچ کتگا۔ ایشی ہر سال ات وتی زر دولت درا داتاں براتاناں۔ وتی براتاں داتاں، برات کاروبار بکناں، برات آباد بباں، پرواہ نے۔ اے وڑیں مردم وتی وقتا نقصان کنگا یا، وتی جند ءِ خسارہ کنگا یا، وتی زر ءِ خسارہ کنگا یا، جو استیں مین قیمتی چیز وقت ءِ خسارہ کنگا یا، برات ءِ واسطہ، قوم ءِ واسطہ۔ ہر سال بیا جو استیں لکھانی سامان بیار گوں، ہر سال بیا 7 7 8 8 لکھ جو استیں وتی براتانا بدے کہ برات بلی کاروبار کناں، بزنس کناں۔ بلے یک وقتے کہ 40 سال، 35 سال ءِ ڈیوٹی ءَ چہ بعد انسان یک مدتے بیت، زندگی یک مدتے ءَ تک 60 70 سال زندگی، 40 50 سال یک مردمے کہ ڈنی ملک ءَ کار کن، آ تو ریٹائر بیت یا کہ آئی ءَ را جو استیں کشگ بی، پنش کنگ بی، رادگ بیت۔ 40 سال ءِ نوکری ءَ چہ بعد جو استیں ریٹائر بی، ادا چہ کیت ملک ءِ توکا۔ وتی ایریا ءِ توکا کیت، ایریا ءِ توکا نوں برات آ رویہ کہ براتانی ساریا بوتا، براتاں ساریا چارتا، ما جو استیں ون کنگا یا ما جیت ہار لیبا یا براتا را ما لٹگا یا برات ہار ورگا۔ اور برات ءِ توکا اے سوچ نہ بوتا کہ برات جو استیں منی گوما جیت ہار ہے، منی ناکامی وتی کامی برا سوچگا یا۔ براتا ہر وقتا کہ دبئی والا برات بوتا، ایشی ہر وقتا ہار جیت ءَ کتا، من ناکام بی، برات کامیاب با، منا پرواہ نے، براتاں برسی۔ اے کہ ریٹائر بی، اودا چہ فنش بی کیت ایں، تو کیت ایں ماحول ءِ توکا 1 2 3 ماہ بعد چری براتانی سوچ خیالات دگہ وڑاں۔ یعنی برات آ عزت، آ ویلیو منا دیگا نہ کہ ساریا عزت ویلیو داتا۔ چلتے چلتے اشانی ماحول نچریت ایں، خراب بی، یکی دومی جو استیں برداشت کنگ، پرچا کہ ساریا یک چمگی بوتا، ہر ٹائم آپ آیاں بوتا، درایاں بوتا، یعنی برات دبئی ءَ کارا بوتا، نوں کہ برات ءِ زر اوشتاتگاں، نوں باقی جو استیں بوجھ آ برات کہ ہمے ملک ءِ توکا ایں، سے چار براتاں بوجھ ہماؤنی سرا ایں۔ نوں آواں برداشت کت نہ کو۔ برداشت کت نہ کو، آخری ءَ گوشی کہ اناں ما جو استیں فیصلہ کناں ہر کس الگ بہ بیتیں۔ بہتر ہمیش ہر کس الگ بہ بیتیں۔ پرچا کہ اے 40 سال اے براتا زر داتا، یکے اے نہ سوچتا کہ الگ بہ بی۔ وجہ ایش کہ چارتی ما و تو، یعنی ہرچی جیت ہار والا مردم آ پدا ہار جیت والا مردم بہتر زانا، شر استعمال کرتی زندگی توکا۔ تو آخر جو استیں ایشانی جو استیں بٹوارا بیتیں، یکی دومی جو استیں فیصلہ کنگ بی۔ سجیں برات ءِ حصہ جو استیں بہترین چیز کایاں، چاہے کاروبار دکان باں، چاہے زمین باں، سجا ہما براتانی حصہ کایاں کہ ہما برات جو استیں ملکا بوتگاں۔ اے برات کہ دبئی ءَ 40 سال کار کتا، راہ داتا جو استیں براتانی واسطہ، ایشی حصہ ہما چیز کایاں کہ ناقابل یقین آں۔ چاہے چک بہ بی، چاہے فیملی بی، چاہے جندے بیتیں۔ یعنی ہما کمتریں چیز اے برات ءِ حصہ ءَ کار دینتے۔ وجہ ایشی اے یک سوچ، اے سوچا چہ بعد، اے سوچ منی جانتا کہ یعنی جیت ہارا چہ بھی بدتریں سوچے کہ ہار جیت۔ یعنی ما قربان کنی وترا، ما وتی براتانا بدی، ما وتی سنگتانا بدی، ما وتی سوسائٹی را بدی۔ اے سوچ یک وقتیا کیت انسان دماغ دھمبا۔ پرچا انسان ہر وقتا دئیگا، دئیگا یک بیچے کیت انسان سوچی کہ ما ایکا وتی زر، دولت، وقت گوازینتا براتانی واسطہ، وتی جو استیں فیملی واسطہ، فیملی منا چے دئیگا ایں؟ انو اے سوچ کہ چاری فیملی منا ہچ دئیگا نہ ایں، گڑا ایشی سوچ پدا الٹ بیت، پدا جیت ہارا کیت ایں۔ وقتے کہ ایشی سوچ جیت ہارا کیت ایں، براتانی سوچ جیت ہار ایں، قوم سوچ جیت ہار ایں، گڑا کیت ایں جنگ شروع بیت ایں، گڑا پدا ہار ہار شروع بیت ایں، ہار ہار شروع بیت ایں، یکی دومی جنگ شروع بیت ایں۔ بہترین سوچ ہمیش ایں کہ سجین ساری تو یک سوچے کریئیٹ کن کہ منا فائدہ بی، براتانا فائدہ بی۔ وترا زندگی بھر نقصان مدے کہ منا نقصان بی، براتانا بلے فائدہ بیتیں۔ نو یعنی سیمی قسم سوچ مردم گشن جیت ہار، اور مئے معاشرہ توکا جیت ہار والا مردم سک بازاں۔ چارمی قسم ہرچی طبقہ سوچ مردم استاں، آوانا گشن ہار ہار۔ ہار ہار والا مردم اکثر ضدی اور حسدی مردم آں۔ ہار ہار والا مردم ہر وقت آوانی سوچ فل نیگیٹو ہے، آوانی تکر پازیٹیو سوچ جند نیستیں۔ اگر آئی جند ءِ پاد پرشتا تو آ دعا کن دومی برات ءِ پاد پرشی، اگر آئی جند ءَ را نقصان بوتا آ دعا کن دومی ءَ را بھی نقصان بہ بیتیں۔ یعنی آئی توکا خیر بہ آئی نیمگا نیستیں، ہر وقتا شر آئی سوچیں۔ ہر وقتا دو جیت ہار والا مردم کہ لوڑ بیتیں، دو جیت ہار والا مردم لوڑ بیتیں، ایشانی نتائج کہتے ہار ہارا۔ یعنی آ وتی کامیابی سوچی، آ وتی کامیابی سوچی، دو کامیابی سوچوکیں مردم ہر وقتا دوئینانی ناکامی بیتیں۔ جو استے ایشانی آپسا تعلقات زندگی بھر نہ چلاں، تعلقات نتائج چی بیتیں، ہارا کے رسیتیں۔ اور دوئینانی واسطہ ہار بوگ اے گپا محسوس نہ کنن کہ انسان یک وقتا دومی ہار، دومی ناکامی سوچی یک خودکشی۔ تو دومی کشگ دنبائے، دومی ناکامی سنجا، اے تئی جند خودکشی، آخر مسئلہ الٹا تئی بھی سرا کہتیں۔ امریکہ ءِ توکا جو استیں، امریکہ ءِ قانون رول ایں، ہرچی یورپانی ملک استاں، تو قانون رول ایں کہ جنین مردا کہ وقت سور کو، سور کنگا بعد اگر ان کیس مردا جن ءَ را طلاق دا، تو جنین ءِ کرا ہرچی، مرد ءِ کرا ہرچی جائیداد استیں، آئی 50% جن ءَ را رسیتیں۔ مثال اگر مرد ءِ کرا لکھ روپی استیں، طلاقا بعد لکھ روپی جو استیں، لکھ جو استیں ڈالر تقسیم بیتیں، 50 ڈالر ڈائریکٹ جن ءَ را روتیں۔ نو ہار سوچ مردمانی چونیں خیالاتاں، آ کہ وتی نقصان اور دومی نقصان بارہ سوچاں۔ تو یک جنینے ءَ را یک مردے طلاق داں۔ طلاق داں گڑا عدالت حکم بیت ہما رول حسابا کہ تئی کرا ہرچی جائیداد استیں، تئی کرا گاڑی استاں، بینک بیلنس استیں، تئی کرا ہرچی زمین استیں، ایشاں تقسیم کن، ایشانی 50% جن ءِ سرا فارورڈ کن۔ تو اے مرد ءِ کرا گاڑی بیتیں، گاڑی قیمت بیتیں 10,000 ڈالر۔ 10,000 ڈالر گاڑی قیمت بیتیں، اے گاڑی زوری 50 ڈالر سر بہا کن۔ یعنی 10,000 ڈالر گاڑی زوری 50 ڈالر بہا کن اور 25 ڈالر جن سر را داں۔ جن سر را، جنین پدا عدالت رو تے سر یک گاڑی بہا کتا، گاڑی قیمت 10,000 ڈالر ہے، بلے منی کرا صرف 25 ڈالر اتکا۔ عدالت تحقیقات کن چاری، عدالت تحقیقات کن چاری، پدا گڑا تحقیقات بعد اے معلوم بی کہ ایشی گاڑی جن صرف 50 ڈالر بہا کتا۔ یعنی ہار والا مردم ضد اور حسدی سوچا بچا، یک گاڑی قیمت 10,000 ڈالر ہیں۔ اگر تو 10,000 ڈالر بہا کنے تو 5,000 ڈالر تئی کرا کہ 5,000 جنے گا روتیں۔ گوشی نہ منا بلے نقصان بیتیں اور جنارا بلے بھی نقصان بیتیں۔ یک گاڑی 10,000 ڈالر جاگہ 50 ڈالر بہا کن، 25,000 جنے کر را داں۔ یعنی ایوڑیں سوچ اور خیالات مردم زندگی بھر وتی کامیابی اگر وترا نقصان رسگا تو دومی بھی نقصان اور ضد اور حسدا، حسد دنبا اے شاں ہار ہار۔ پنچمی قسم سوچ مردم شاں جیت۔ جیت والا مردم زندگی بھر دومی ہار، دومی ناکامی، دومی ضد، حسد ایشان توکا نیست۔ اے صرف وتی ذات واسا سوچاں۔ ایشانی سوچ خیالات ایشیں، منا کامیاب برسی، من کامیاب بی، من یک منزلے برسی، من یک مقصد اشتا، منی مقصد پورا بیتی۔ دیم مردم کو کار نہیں کہ دیم مردم سوچ اور خیالات چیاں۔ اے صرف وتی ذات واسا سوچاں۔ ایشان چہ دومی را نقصان نہ بی، دومی نقصان دے کوشش بھی نہ کناں۔ صرف وتی ذات واسطہ کہ منا کامیاب برسی، من کامیاب بی۔ یعنی یک نارمل سوچے، صرف وتی کامیاب بارہ سوچاں۔ اور ششمی اور آخری قسم سوچ اور خیالات والا مردم شاں جیت جیت یا کہ نو ڈیل۔ دنیا توکا بہترین سوچ اور بہترین خیالات مردمانی اکثر خیالات سوچ ہمیشہ یا کہ جیت جیت نو ڈیل۔ اشی معنی اشیں کہ اگر منا کامیابی رسیتیں، منی براترا کامیابی رسیتیں تو صحیح بزنس کاروبار بلے دیما روتیں۔ اگر من چاری منا نقصان بیگا، براترا کامیاب بیگا، تو اے مدت یا تک چلیتیں، پدا منا احساس بی کہ من نقصان بیگا، تو جنگا چہ کہتیں مسئلہ کہ جنگ سر رسیتیں۔ اگر منا جو استیں کامیاب بیگا، سنگتر نقصان بیگا، یک ٹائم یا تک چلی، بلکہ شاید سنگت توکا چیزی علم مہ بیتیں، بلے مستقبل کہتیں پدا مسئلہ بیتیں۔ نو ایوڑے مردم ہر وقتا سوچ داراں جیت جیت بی بیتیں یا کہ نو ڈیل، یا منی کامیابی یا برات کامیابی، نو ڈیل۔ نو ڈیل معنی اشیں بزنس کاروبار جند مہ بیتیں، رشتہ جند مہ بیتیں، سنگت دوستی جند مہ بیتیں۔ اے کہ آپشن ہر وقت تئی ذہن توکا اے خیالات، اے سوچ بی کہ نو ڈیل سرا من روگاں، یا کہ جیت جیت یا نو ڈیل۔ تئی زندگی بھر کسی گوما تعلقات خراب نہ باں، چاہے رشتہ لیول بہ باں، چاہے بزنس لیول باں، چاہے سنگت جو استیں شیئرنگ لیول بہ باں، آ تئی زندگی بھر تعلقاتاں خرابی نیلی، پرچا کہ تئی کرا نو ڈیل آپشن استیں، یا کہ ہچ مہ بیتیں، یا کہ منی کامیابی، برات کامیابی، یا کہ ہچ مہ بیتیں۔ امید کنی انشاءاللہ ویڈیو شن سمجھا اتکا اور شمئے ہرچی کہ فیڈ بیک سارے منی ویڈیو سر اتکگا، ماشاءاللہ بہترین فیڈ بیک آں اور اللہ شمارا جزائے خیر بداں۔ اور امید کنی انشاءاللہ مستقبلا کہ ہرچی سنگتانی ہرچی کہ موضوع منی کرا پینڈنگ ہم بقایا، باقی بائی ٹیکسٹ اور باقی ای میل ذریعہ جو استیں ہرچی کہ موضوع منی سرا اتکا اور ما کوشش کنی ایز سون ایز پاسیبل موضوع کم کور بکنی اور اللہ شمارا جزائے خیر بداں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔